ئێستا ئێمە لە ئاکرێینە لە بۆ جەژنی نەورۆز هاتوینە. خۆش کاکە هاوکاری بوون. قوربانی چاوتم. وەڵای خۆش. خۆشمان لەگەڵدایە. خۆش چاخانەی. ئەوەش چای چاوی ئاکرێ. سلام. يا عقل برا عقل يا باردة. آری. سالا ام همی باجار باجار که خواه برای رسم هلکرنا آگره نوروز ترات بن لی براستی یعنی رای رسم هلکرنا آگره نوروز لی آکر چته که تایبت لاما او یکم جاره از لی آکر آماده بن و بشک داری وان رسم بن ها امجی آماده کاریات کن داراج خطیره و هرن سری. چته که گلکی خوشت بینه خلق الویر و سمایت کن و دیلانات کن. تشتێکی تایبەتە بڕاستی پیرمە تو هەردەم گەلێمە ئازادی دەبژێ. هر سال پیش 23 امراض بین پس چالکیت خود کن چالکیت ما چنه هم تقریبا 300 حتی 350 گشت گنجینه الوی گروپای امراض بین آماده خود کن بو روز آگری. ما خطیره چکری تقریبا خطیر از 250 حتی 300 300 تشتکن ام تیرینا بنکره بنکره 350 جای خرگت بن هر جحیل خطیره که دزته و برف کنه دیرین چی هر وصل کنه تینف خوره برف سری گریچی دیسان وکی هر سال بنسبة ما الفون جحيلو زيرو جدين لك روجو جاجن روجو جاجنا كردية روجو نسبة فيرو جد اوكري بيا بيكو كردو نوروز اوكري بيا بيكو كردو دوري برد درول اوروبا فيرو جي آماده بنین اوكري سری گیری. اختصار كردستان اتصال. هلا. Ko.